قبلہ علامہ مقبول حسین نجفی صاحب اور انہاں توں بعد عزیز ذاکر عظمت مدثر نیاز سویر دا ٻیٹھے، بالکل ہی مختصر جئی حاضری۔ اوندے بعد عزیز سخاوت حسین، کامران عباس ڈیرہ اسماعیل خان، ذاکر ارشد عباس، خطیب آل محمد سید ممتاز حسین آف کروڑ۔ دعا برائے ظہور امام زمانہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد و آل محمد، صل علی محمد و آل محمد وعجل فرجہم۔ یا رب الحسین بحق الحسین، اشف صدر الحسین بظہور الحجہ۔ اللہم صل علی محمد و آل محمد۔ صلوات بآواز بلند پڑھو، محمد و آل محمد دے نام۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ صلوات۔ اللہم صل علی محمد و آل محمد۔ تخلیق آدم توں بعد اللہ نے پرندے کوں خلق کیتا ہے۔ اچھا۔ توجہ فرمائے میری۔ تھوڑا جیہا پڑھنا ہے، لمبا چوڑا نہیں پڑھنا۔ پریشان تھی ڳئے ہو تساں؟ بسم اللہ، بسم اللہ، وݙی حیاتی، جیوو۔ فضائل دا جملہ وی پرندے دے موضوع تے، مصائب دا جملہ وی پرندے دے موضوع تے۔ اچھا، واہ، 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 بڑی ڳالھ۔ اے تاں تساں سارے ڄاݨدے ہو، قابیل نے ہابیل کوں قتل کیتا۔ لاش چھپاوݨ دا طریقہ نہ آیا، لاش دفناوݨ دا پتہ نہ لڳا۔ کافی عرصہ اپݨے بھرا دی میت مونڈھے تے چا کے پھردا رہیا۔ توجہ فرمائے۔ اللہ نے جنت وچوں ݙو پرندے بھیجے، زمین تے آئے۔ ہک پرندے نے ݙوجھے پرندے کوں مارا۔ واہ واہ، واہ واہ۔ ولا قبر بݨائی۔ ٹھیک۔ قابیل ݙیہدا ٻیٹھے۔ ہک پرندے نے ݙوجھے پرندے کوں دفن کیتے۔ قابیل سمجھ ڳئے، مردے کوں دفن کر ݙیوݨا چاہیدا ہے۔ ٹھیک ہے۔ پریشان تھی ڳئے وے تساں؟ یا علی، یا علی۔ وݙی حیاتی، وݙی حیاتی۔ ایہو کجھ ٻولو جو میکوں پتہ لڳے جو جاڳدے ٻیٹھے وے۔ خیر، زیادہ ٻولݨ دی اتنی ضرورت نہیں۔ پتہ نہیں تہاݙے معیار کیا ہے ذاکری دا، میں تاں ایہو کجھ ہی پڑھنا ہے۔ پرنداں سبق ݙتا قابیل کوں قبر بݨاوݨ دا۔ پہلی قبر کوے بݨائی ہے۔ پرندے گھر اچ پالݨا باعث ثواب ہے۔ سب توں پہلے پرنداں اچوں علی دی ولایت دا اقرار کبوتر نے کیتا ہے۔ اچھا، واہ، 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 واہ۔ کہیں کوں تاں سمجھ آسی میری ڳالھ دی۔ پرندے، بس مکیندا پیاں، آخری بات۔ گھنٹہ پڑھیں پڑھ سڳدا ہاں، لیکن نہیں پڑھدا۔ درختاں تے ٻہہ کے چہچہاندن۔ روزانہ صبح سویرے اپݨی اپݨی زبان اچ چہچہاندے ٻیٹھے ہوندن۔ جیڑھے سویل اٹھدے وے، انہاں آواز سݨی ہوسی۔ جیو۔ یا جیڑھے اوں ویلے اٹھدے وے، جیڑھے ویلے ݙینہہ اٹھاوے۔ پریشان تھی ڳئے وے؟ میں نہ آہدا بھئی نماز پڑھی کرو، میں کیڑھا آکھݨا ہے؟ سارے جو بزرگ ٻیٹھے ہوئے میݙے، بھئی جیڑھا نماز دے وقت تے اٹھدا ہے، او پرنداں دی چہچہاٹ سݨدا ہے۔ مسجد نبوی ہئی، مدینے دا شہر ہئی، صبح دا ویلا ہئی، نبی نماز پڑھا ٻیٹھن، سڄے کھٻے درخت ہن، درختاں تے پرندے ٻیٹھے ہن، چہچہاندے ٻیٹھے ہن۔ نبی اپݨے صحابہ کول پچھے، پتہ ہیوے پرندے کے ٻیٹھے آہدن؟ یا رسول اللہ، اساں کوئی پرنداں دی زبان ڄاݨدے ہیں؟ نبی نے فرمایا، سݨو، سمجھو، یاد رکھو، روزانہ صبح سویرے پرندے درختاں تے ٻہہ کے اپݨی زبان اچ چہچہا کے آہدے ٻیٹھے ہوندن، الا لعنۃ اللہ علی مبغض ولایت علی۔ کہیں کوں تاں سمجھ آسی میری ڳالھ دی۔ علی دی ولایت دا منکرا، تیݙے اتے اللہ دی لعنت ہووے۔ صلوات ہک پڑھ پا آواز بلند۔ اللہم صل علی محمد و آل محمد۔ 10ویں دا ݙینہہ ڈھلا ہے، علی دیاں دھیاں دا بخت ڈھلا ہے۔ ہک دریا ہئی، دریا دے ݙو کنارے ہن، ہک کنارے تے خوشی دا سماں، ݙوجھے کنارے تے ویݨ۔ ہک کنارے تے ڈھول وڄدے پئن، طبل وڄدے پئن، شراباں پیویندیاں پئین، رقص تھیندا پئے۔ ݙوجھے کنارے تے کجھ مستور ہن جنہاں دے سراں تے چادراں کوئی نہیں۔ ہک ٻئے دے ڳل اچ ٻاہیں پا کے ویݨ ٻیٹھیاں کریندیاں۔ او میں کائنات قربان کر چھوڑاں، یا تھوڑے جئیں فاصلے تے، کربلا توں تھوڑے جئیں فاصلے تے ہک درخت تے ہک پرندہ آ ٻیٹھے، جیندے پراں چوں خون جاری ہے۔ پہلے ٻیٹھے ہوئے پرنداں پچھے، مسافر نظر آندیں، پردیسی نظر آندیں، کہیں شکاری دا وار تھیئی؟ پراں اچوں خون جاری ہئی۔ پرندہ روئی پئے تے رو کے آہدے، تہاکوں پتہ جو کوئی نہیں، بتول دا گھر اجڑ ڳئے۔ رسول دا نواسہ مارا ڳئے۔ کتھوں پیا آندیں؟ میں ہزار ہا دفعہ آکھاں، پرندہ رو کے آہدے، تہاکوں پتہ جو کوئی نہیں، چمن بتول تے لٹ پئے ڳئی ہے۔ نواسہ رسول شہید تھی ڳئے۔ کتھوں پیا آندیں؟ پرندے آکھے، کربلا اچوں۔ تساں چہچہاوو، تساں اپݨی چہچہاوݨ دی زندگی بسر کرو۔ توں کن ویندیں؟ اے آہدے، میں وینداں مدینے۔ کیا ونڄ کریسیں؟ پرندہ روئی پئے تے رو کے آہدے، محمد کوں ونڄ ݙسیساں، تیݙا نواسہ مسلماناں مار چھوڑے۔ او میں صدقے تھی ونڄاں، میں کائنات قربان کر چھوڑاں۔ آخری جملہ، پرندہ پرواز کریندا ہویا مدینے دی سرزمین تے پہنچے، قبر محمد مصطفیٰ دی پواندی آلے پاسوں آ ٻیٹھے، رووݨا شروع کیتس، اپݨے پراں نال ماتم کرݨا شروع کیتس۔ نبیاں دے سلطان دی قبر ہل ڳئی، قبر اچوں آواز آیا، پرندہ کیا آکھݨا چاہندیں؟ پرندہ آہدے، تیکوں ݙسݨ آیاں، تیݙیاں دھیاں دے برقعے لہہ ڳئن۔ او میں کائنات قربان کر چھوڑاں۔ نبیاں دے سلطان دی قبر ہلی، قبر اچوں آواز آیا، پرندہ مہربانی کر، مکمل کربلا دے حالات سݨا۔ پرندے ݙسݨا شروع کیتے۔ پرندہ آہدے، اللہ دے نبی، تیݙی نبوت دی قسم، میں پرواز پیا کریندا ہم، یا اچانک میݙا گزر کربلا دی سرزمین توں تھئے۔ میں ݙٹھے لکھاں دا ہجوم اے۔ میں تھوڑا جیہاں تلے لتھاں، میں کیا ݙٹھے، ڈھیر ساریاں لاشاں جیڑھیاں بے ترتیب ستیاں ہوئین۔ جیویں لتھے آئن، لاشاں سدھیاں ہی کائنی کیتیاں۔ پرندہ آہدے، میں تھوڑا جیہاں مزید تلے لتھاں، میں کیا محسوس کیتے، انہاں لاشاں دے خون اچوں خوشبو آوݨی شروع تھئی اے۔ پرندہ آہدے، میں مزید تلے لتھاں، میں جائزہ گھدا ہے، ڈھیر ساریاں لاشاں ہن، لیکن ہک لاش اچوں زیادہ خوشبو پئی آندی ہئی۔ میں اوں لاش دے قریب ڳیاں، میں اپݨے پر اوندے خون اچ خضاب کرݨے شروع کیتن۔ اے پرندہ روئی پئے تے رو کے آہدے، میں حالے پر خضاب کریندا ٻیٹھا ہم، یا ٹٻے توں ݙوجھی گیٹ نالوں آواز آئی ہے، ہائے او میݙا ویر، ہائے او میݙا تسا ویر، ہائے او میݙا پردیسی ویر، ہائے او میݙا کہیں کوں کجھ نہ آکھݨ والا ویر۔ پرندہ آہدے، میکوں پرواز بھلیے، میکوں منزل بھلیے، میں ہزار دفعہ آکھاں، میکوں منزل بھلیے، میکوں سفر بھلے۔ پرندہ آہدے، میں حسین دی لاش چھوڑیے، میں اوں مسافر دی لاش چھوڑیے، میں اوں پردہ دار دے قریب ڳیاں، احترام توں میں اکھیں بند چا کیتین۔ میں پچھے، پردہ دار، اے تہاݙا کون ہئی؟ دھیمے لہجے نال آواز آئی، میں غریب دا ویر ہئی، میں پردیسݨ دا ویر ہئی۔ میں پچھے، تساں کون ہو؟ کتھوں دے وسدے وے؟ اوں پردہ دار میکوں ݙسے، کیا ݙساواں، اساں مدینے دے وسدے ہیں۔ ایندا نام حسین ہے، میݙا نام عالیہ ہے۔ پرندہ آہدے، میں ہتھ ٻنھ کے عرض کیتی ہے، مہربانی کرو ݙسو، تساں کیڑھے مدینے دے وسدے وے؟ مدینہ عربی زبان اچ ہر شہر کوں آہدن۔ پردہ دار میکوں ݙسائے، مدینہ محمد دا، اے محمد دا نواسہ ہے، محمد اللہ دا نبی۔ پرندہ آہدے، آقا جݙاں میکوں پتہ لڳے نا جو اے تہاݙا نواسہ شہید تھی ڳئے، میں اتھوں پرواز شروع کیتی ہے، میں تہاکوں ݙسݨ آیاں، تہاݙا نواسہ 13 ضرباں نال مارا ڳئے، تیݙیاں دھیاں دیاں چادراں لہہ ڳئین۔ ذکر شبیر دی عظمت دی قسم، نبیاں دے سلطان دی قبر علی، قبر اچوں آواز آیا، پرندہ اللہ دے ناں تے ݙسا، جیڑھے ویلے ہݨ کربلا دے میدان اچوں ٹریں، اس ویلے میݙیاں دھیاں دی کیڑھی حالت ہئی؟ ذکر شبیر دی عظمت دی قسم، پرندہ روئی پئے تے رو کے آہدے، اللہ دا نبی کیا ݙساواں؟ ہر مستور ݙوہیں ہتھ سر تے رکھ کے آہدی ہئی، واہ حجابا، ہائے او ساݙا پردہ، ہائے او ساݙی چادر۔ ألا لعنة الله على القوم الظالمين۔